ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا جنة الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين يا پاک پروردگار کا یا راشد یا رب العالمین رحمت اللہ علیہ در پہ بیٹھ تیرے پر حاجات کر رہے ہیں یا پاک پروردگار تیرے کامل ہر قسم کی فضل و برکات اللہ مال فرما بیماروں میں شفائے کاملہ اجر نصیب عطا فرما یا پاک پروردگار رزق کی برکت نصیب فرما اولاد کی برکت نصیب عطا فرما لوگ کے اتفاق نصیب عطا فرما ملک پاکستان کی حفاظت فرما یا پاک پروردگار اپنے پیارے حبیب حضور پاک صلی اللہ علیہ وسلم کے دست مبارک حوض کوثر نصیب عطا فرما حرمین شریف کی حاضری بار بار نصیب عطا فرما یا پاک رحم فرما کرم فرما یا پاک پروردگار ساڈی دعوت دنیا دے وچ یا پاک پروردگار کدھر نہیں جا سکتے پاک پروردگار اس ترتیب کو سانو منگنا بھی نہیں آتا میرے مالک تو اپنی شان کے مطابق عطا فرما یا پاک پروردگار رحمت اللہ العالمین دے در صدقے سانو فضل و برکات نال مالا مال فرما یا پاک پروردگار جنہاں دوستاں عزیزاں رشتہ داراں نے دعاواں واسطے کہ یا اللہ ساڑیاں اسی انہاں سے سفارش کرنے یا اللہ انہاں دی حاجات پوری آمین یا پاک پردے کل بیماراں نوں شفا عطا فرما اللہ یا پاک پردے ساڈی قبر دی ہاں دے جاتا اپنے پیارے اللہ روشن فرما یا